किसी का हुक्म है, किसी का हुक्म है दरिया की लहर, किसी का हुक्म है दरिया की लहर, अपनी हद में ठहरे उभरना उभरना बिल्कुल हेलमेट खाली दास किस पे कर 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 फिर उभरना उभरना गलत है उनका ये हंगामा, गलत है उनका ये हंगामा करना, ये सब सिर्फ सिर्फ वेशत की इलामत, बगावत की इलामत, बगावत तो नहीं बर्दाश्त होगी, ये वेशत तो नहीं बर्दाश्त होगी। अगर लहरों को दरिया में रहना है तो उनको होगा चुपचाप ये जो लोग कहते हैं कि आप बोरे बोरे मत, किसी का हुक्म है इनके लिए, किसी का हुक्म है इस गुलिस्तान में बसे बसे के ही फूल होंगे, किसी का हुक्म है इस गुलिस्तान में बस एक रंग के ही फूल होंगे, कुछ अफसर होंगे जो ये तय करेंगे गुलिस्तान किस तरह बनना है गुलता यकीनन फूल एक रंगी तो होंगे मगर यह रंग होगा होगा गहरा कितना हल्का, ये अफसर तय करेंगे। किसी को ये कोई ऐसे बताए गुलिस्तान में कहीं भी फूल एक रंगी नहीं होते, कभी हो हर एक रंग में शुक्र बहुत से रंग रहते हैं, हर एक घर में शुक्र बहुत से रंग रहते हैं, जिन्होंने बाग या तिरंगी बनाना चाहिए तो उनको जरा देखो मलगर यादेदा गाइने चेविसे नेट सिग्नल है कोलावे कडले कोरिए नकावली विस्ताइने पूरी हो तो वो कितने परेशान है, वो कितने तंग रहते हैं, किसी को ये कोई कैसे बताए, हवाए और ये हवाए और ये हवाए और ये कब किसी का हुक्म सुनती है, हवाएं हाथ लोगों की उठियों में हाथ कड़ी में ये खानों में नहीं रुकती, ये लहरें रोकी जाती हैं, वो ले वो दरिया पूरे पलेम शना बालिश बहुत बेताब होता है ना लाइक और इस बेताबी का अगला कदम सैलाब होता है, बहुत शुक्रिया। और दोस्तों एक खुशखबरी है दाइने मलगर यागदे विजदे मंजूर होगा रावना दू पलते मंजूर हो इंशाल्लाह रवरसी پوره کسان چې وې سر وڅغلل دا وې سر خلوص کړل دانی ولی ډېر غازی خان راون وی دانی ولی او دا ویډیو مخته در سره شیر کاوه دا نه پیرار زو دولت تیرا کړه ډېر ظلم کې کړای دا و د در سره شاله دا نه نیټ دې گئی زرا ساد 4 بجې نه بان کړلې وې سفر مانو وې سی خلوص کړلې شنو زرا زورا لاری چن حالې نو مخاصلې په 2 منټه نه باندې خلوص دسنګ آزادی دا چزوانان مو قتل کېږي دا ویډیو مخته در سره شر کاوه ملګری آ
منظور پښتین دی نه د هغه نیمه ګنټه نه لګولې ټپولې پابندي لګولې نور خدا وای د لټینه گاډه ای سور کړلې لټینه نه پر شول لا وډی سره شرکاوي منظور پښتین خدای نه چې د گئی زرا سا 18 گھنٹې غکړای وې سر کړای و دا غی نه وېس وېس یې خلاص کړلې وېز دلاته د کراچي گیټی نه کراس کړل ملګری هغه دا ویډیو سره شر کاوي شدید مزمت یې کوو اورې ګورې اس کے پیچھے ہو رہے تھے انشاءاللہ او درو وہی سو پوری چھ منظور نہیں رہا ہے نہ خلق بنا دی ناز بھائی کرو ناز بھائی نہ یوں چلو خوشی پان دی مالگاری آتے دائیں نے بس نو سوئی خوان وشی شو ویڈیو میں دستش کر اب سے یہ ہے پان کیا جا رہا ہے انتظار مزہ مت کرنے شی دائیں ملگری اگدے وسو انشاءاللہ منظور پشتین رو وراسی ماشاءاللہ کم از کم چھ سات لاکھ خا لگتا ہے آٹھ لاکھ خا لگتا ہے پر دس لاکھ پر ہے ادوی تعداد لیٹین آنش تک ہے نہیں دس لاکھ تک ہے بیس لاکھ تعداد الار لیٹینا بھی نہیں آ لیٹینا پاکی پر تعداد آئے ادھر سرا شر کا مل کر یاد ہے تو ہم خوش ہیں کہ وہ رہا ہے اگر گئے ہیں واپس آئیں گے جلسہ کا بہت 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 مبارک ہو ہمارے دوستوں کی کچھ دور کی طرف گئے ہیں میں ذرا ایک ریس بتا دوں کہ ہمارے جو دوست جن کے ہمارے نام ہمیں نام آتے ہیں کہ وہ جن کو لے کر گئے تھے ان میں علم زیب ہے حیدرآباد سے محمود مسعود ہے لانڈی سے ارمان لوڑی ہمارے پاس اسٹیج میں ہے وہ پاکستان چوک سے ان کو لے کر گئے تھے گلمرجان صاحب پروفیسر فیصل جان صاحب اسٹیج پہ ہیں ان کو ڈی سی آفس کے سامنے سے اٹھایا گیا ہے ابو بکر ہے منگوبیر سے مختار خان سبزئی ہے پیتل پاڑا سے صدیق داوڑ ہے کراچی ایئرپورٹ سے وہ تو چھوڑ دیا ان کو عبد الخالق کاکڑ ہے محمد بشیر بندوخیل ہے راہم نبی ہے فرام لانڈ آصف آدھا ویڈیو در سرا شرکاوا رزوان خان ہے تارک پٹان حیدرآباد سے زین الدین مسعود حیدرآباد سے ہم سب صرف پشتون نہیں نان پشتون سارے لوگ اس خطے کے رہنے والے لوگ ریسیلینس دیکھ سکتے ہیں ایسا بدلا کہ جس کے درجن سے زائد خاندان کے لوگوں کو مارا گیا بے دردی سے لیکن اس کا رویہ اس کا صبر اس کا اطمینان اس کا طریقہ کار وہ بہت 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 زیادہ بڑا بڑا ہے اور اتنا زیادہ ہے آپ وزیر خطاب کاوی تو زغان ورتا
ماشاءالله دا ویډیو در سره شیر کاوه ملګری یار دی لاینه نیٹ نیٹ ورک د مزګار چه باجینا باندې کړي وي سي دا نه خلاص کړل ای منظور پښتینو بس نیمه ګنټه 20 منټ سرور اسی All friends, ta thanks, dere Daoud, dere Salomina. سر اشر کا وا علی وزیر دائن روغہ وسٹچ تھا Come on up!
جز جذبات این انشاءاللہ کامیابی جو ناکامی جو نا سب لوگوں کی ذہن میں سمجھ آ جائے انہوں نے طالبانوں کے خلاف اپریشن
سٹیشن میں آپ نے گھروں کا مسمار کیا، گھروں کے اندر موجود سامان کو لوٹا۔ ملگری ادھر شور دراب دا کمنٹس پڑا ہوا والا نے شو خدا لا ویڈیو در سرا شیئر کاوے ہوں۔ منظر پشتین خیڈر نو وقت گڑی ڈرا جو شیر مجھا خیری پاکستانیوں نے پاکستان جنڈے تر خوشی یہ پاکستان شناختی کارڈ پر جی پی ناک شو غٹا خبر دادو چدان علی وزیر رو ورا سے دو منظور لگائی چپ سالواری میں باجی نہ غریب تان کھڑائی دائی واجا چدو اے دغ دے کورے اخری خپل غریب گٹلی چلی دی زندہ باد ان شاء اللہ کانی ابھی جی نہ کانی جا روس پتی نہ اولاد جس کی باتوں کے لیے ہم یہاں پہ ٹھہرے رہیں گے ٹھہرے رہیں گے آپ بھی ساتھ ہوں گے ونڈے مل کر ڈرنا مانا نا چاہتا ویڈیو کو سیدھر سرا شر کا وے کھڑے ہو کے تاکہ یہ جو یہاں پہ کھڑے ہیں
استقامت کے ساتھ کھڑے ہیں آپ جتنا جبر کرے آپ جتنا ظلم کرے ہم برداشت کرتے جائیں گے لیکن ہم آپ کو جو یہاں پہ آپ یہاں پہ قابض ہے اس ملک کے وسائل پر قابض ہے پشتونوں کے پہاڑوں کے اوپر قابض ہے پشتونوں کے وہ وسائل وہ قدرتی وسائل جو ابھی تک محفوظ تھے آپ نے لوٹے وہ سوات کی لکڑیاں ہو وہ وزیرستان کے چلوزے ہو یا وزیرستان کے بازار ہو آپ نے لوٹے ہیں داد علی وزیر تقریر شیری دائی دادر سراشی آج کراچی نے دکھانا ہے اور دکھا بھی لیا ہے یہاں پہ سیدھی بیٹھے ہوئے ہیں مہاجر بیٹھے ہوئے ہیں بلوچ بیٹھے ہوئے ہیں پشتون بیٹھے ہوئے ہیں پاکستان کے دوسرے مسلم طبقے بیٹھے ہوئے ہیں یہ آج اکٹھے بیٹھے ہوئے ہیں اگر پاکستان میں ابھی کوئی اکیلا ہے جس سے لوگ نفرت کرتے ہیں تو وہ آپ لوگ ہیں آپ سے لوگ نفرت کرتے ہیں Bye.
Yeah, that's it.